کلام جنئے جود و وسوئے گلام۔ ہر مسلمان کہ گوش کشی، وتی سرا پہ ہوش کن، نہ وتی شمارا کوش کن۔ پادئے چیرا گندی، شمارا کوشا مسندی، دوارگ نا نہ گندی، نی مجلس ہم نہ نندی۔ انو پہ شما واز کنی، شمئے مجگان ساز کنی۔ چون انسان رو ای دنیا کار کن، پول جیبے تا سوار کن، پادا گسا ایر کن، پولکانا چیر کن، زمستانا تیر کن، جن و زاگا سیر کن۔ پہ دنیا ہم کار کنیت، یک چیز وتی بار کنیت، نیکین عمل شکار کنیت۔ چون انسان کہ مریت، اودا کہ پادا ایر کنن، انسان قبرے تا چیر کنن۔ گندئے کہ چنین کار کنن، ہر چیا کہ آئی سرا سوار کنن۔ براس، دوست، عزیز، تمام ہبرا تیز کنن، گوں یک دعا فاتحہ شاہی خدا پیز کنن۔ آ مانیت و آئی عمل، آ زانت و آئی اجر۔ اگہ ایدا ای دنیا چیزے بزانت و چیزے بوانی، گڑان وتی گپ و گالا جوان گوان کن، منکرا تیر کن و تا شہ بہشت دیدارا سیر کن۔ ہمودا وتی پادا ایر کن تا آ کہ آخر زمانہ بی وتا بہشت تا چیر کن۔ و اگہ چیزے مزانئے، ای دنیا موانئے، ادا چون کنن، مردم دلا ہون کنن، غرزا گواہی گون کنن۔ زاری ورز کن، تو تی دستا برز کن، یک جن تا پرز کن۔ شمودم تا رد کن، گوں جہنم ء بد کن۔ مگہ ہمودا نوک جنئے، جہنم ء آتش ء تا اوک جنئے۔ شہ یا پروردگار، شی آتش ء چون کنی پدا؟ پہ خدا کاری نداری، تا ہمے رنگی حال کن، گی آپ ء تا جال کن۔ آ چنین آپے، جہنمی اودا اللہ پہ۔ شہ تیغا تیزتر، شہ وادا شورتر۔ شمان گوں آپ ء کہ گپ کن، بدن ء کپ کپ کن۔ وادا نہ باز، بدن ء ٹپاں سر ء لپ لپ کن۔ یا پروردگار، شی آپا چون کنی پدا؟ اے مسلماناں! شما کہ رئیت بازارا، سر و پوزانا بندیت، وتی چما چون جوانانا گندیت۔ پگت ہمے خواہش کنیت، وتی آبروان آرائش کنیت۔ پگت گسان کاشی کنیت، چمان و آبروان ناغاشی کنیت۔ شما بلوچ شہ دست و پادان عکس گریت، شما عاقبت تا نہ مریت۔ اگہ مریت بدبخت، مگہ ہما قبرے تا رو جنیت، کپنا پہ گو جنیت۔ ہمودا مگہ رو کنیت، کپن تا ہر جا، ہر جا گو کنیت۔ مگہ نہ وتی عکسان فرمان انسٹا تیانا رو کنیت۔ بس خیر ایں، اے مسلمانی ء شعر ایں۔ گوش کش ات شعرا۔ بس سلاس کن۔